السعر كم؟ 110 ريال. بلاش. بلاش. يا رجال صل على النبي، بلاش ولا 110؟ بلاش. عندك نقاط توصيل؟ للحين ما فيه بالدوحة، بس لكن نقاط تفتيش. التفتيش. وشلون طريقة استخدامه؟ ما راح يوصل. ما راح. طريقة استخدامه كيف؟ فوح الماء. ايوه. او صابون. بس هو الان هذا هو لونه الصحيح. هذا لونه الصحيح. وش اللون هذا؟ لونه اسود. اسود. كركي. لون الكركي وزعفران. لون تراب. لون تراب. انت تبين نعلن ولا نكنسل الاعلان؟ والله اعلن الشباب. تعلن غصب عنك. غصب عنك. ولا ما بزين؟ لا والله زين. احلف بالله. والله العظيم انا كذاب. اني كذاب. احلف بالله ان المنتج هذا كايف. والله انه اي والله. والله. طبعا.